السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في درس جديد من دروس التعبير الشفوي، الوحدة الخامسة Communication et acte de langage. عنوان الدرس Conseiller, recommander. أنصح، أرشد. والوضعية الثالثة Situation 3. À vélo ou à pied, tu partages l'espace collectif avec les autres usagers de la route. Tu dis ce qui est permis et ce qui est interdit de faire. على الدراجة أو على الأقدام تشارك الفضاء الجماعي مع مستعملي الطريق الآخرين. تقول ما هو مسموح به وما هو ممنوع فعله. نبدأ بالنصائح والإرشادات المقدمة للراجلين. Pour piétons, on doit utiliser les passages pour piétons pour traverser. يجب استعمال الممرات الخاصة بالراجلين عند العبور. النصيحة الثانية: Il faut traverser lorsque le feu est vert pour les piétons. يجب العبور عندما يكون الضوء الأخضر الخاص بالراجلين. النصيحة الثالثة: On doit bien regarder des deux côtés avant de traverser. يجب النظر إلى جانبي الطريق قبل العبور. النصيحة الرابعة: Il faut attendre sur le trottoir avant de traverser. يجب الانتظار على الرصيف قبل العبور. النصيحة الخامسة: On ne doit jamais courir pour traverser. لا يجب أبدا الجري خلال العبور. النصيحة السادسة: Il ne faut jamais faire demi-tour pendant la traversée. لا يجب أبدا الرجوع إلى الخلف خلال العبور. النصيحة السابعة: On ne doit pas traverser une intersection en diagonale. لا يجب عبور مفترق الطرق بشكل مائل. وبالنسبة للإرشادات المقدمة لسائقي الدراجات نقول: Vérifiez que vos freins du vélo fonctionnent avant de vous mettre en route. تحققوا من أن فرامل الدراجة تعمل جيدا قبل الانطلاق. ثانيا: Mettez votre casque. ضعوا خوذتكم. الإرشاد الثالث: Roulez sur la chaussée et non sur les trottoirs. سيروا على الطريق وليس على الرصيف. الإرشاد الرابع: Respectez le code de la route et la signalisation. احترموا قانون السير وإشارات المرور. النصيحة الخامسة: Utilisez les pistes cyclables. استعملوا الممرات الخاصة بالدراجات. الإرشاد السادس: Au feu rouge, placez-vous devant la première voiture. عند الضوء الأحمر قفوا أمام أول سيارة. الإرشاد السابع: Tendez votre bras pour montrer votre intention de tourner. مدوا ذراعكم لإظهار رغبتكم في الانعطاف. الوضعية الرابعة: Voici une image qui représente 10 comportements qu'il ne faut pas avoir. هذه صورة تمثل 10 سلوكات لا يجب القيام بها. Tu en trouves quelques-uns et tu dis ce qui est permis et ce qui est interdit de faire. تجد بعض هذه السلوكات وتقول هل هي مسموح بها أم لا. وبملاحظتنا للصورة l'image من اليمين إلى اليسار نكتشف بعض السلوكات الخاطئة للراجلين. Le premier comportement. السلوك الأول: Deux enfants discutent et traversent au feu vert. طفلان يعبران الشارع والضوء الأحمر الخاص بالراجلين أحمر. السلوك الخاطئ الثاني: Un enfant traverse à côté du passage pour piétons. طفل يعبر الشارع بجانب ممر الراجلين. السلوك الخاطئ الثالث: Un enfant attend que le feu passe au vert debout sur la chaussée et non sur le trottoir. طفل ينتظر الضوء الأخضر وهو واقف على الطريق وليس على الرصيف. السلوك الخاطئ الرابع: Un enfant traverse entre deux voitures. طفل يمر بين سيارتين. السلوك الخاطئ الخامس: Un enfant traverse derrière un camion. طفلة تعبر الشارع وراء شاحنة. السلوك الخاطئ السادس: Un enfant traverse en courant pour rejoindre ses amis. طفل يعبر الشارع وهو يجري للالتحاق بأصدقائه. السلوك الخاطئ السابع: Deux enfants jouent au ballon sur le trottoir. طفلان يلعبان بالكرة على الرصيف. السلوك الخاطئ الثامن: Un enfant descend du mauvais côté. طفلة تنزل من السيارة من جانب الطريق وليس من جانب الرصيف. فنلخص هذه السلوكات فنقول: Deux enfants discutent et traversent au feu vert. طفلان يتكلمان ويعبران الشارع والضوء الأخضر. والنصيحة: Il faut respecter la signalisation lumineuse. يجب احترام الإشارات الضوئية. السلوك الثاني:
Un enfant traverse à côté du passage pour piétons. طفل يعبر بجانب الممر الخاص بالراجلين. والنصيحة: il faut utiliser les passages pour piétons pour traverser. يجب استعمال الممر الخاص بالراجلين من أجل العبور. السلوك الثالث: un enfant attend que le feu passe au vert debout sur la chaussée et non sur le trottoir. طفل ينتظر إشارة الضوء الأخضر واقف على الطريق وليس على الرصيف. والنصيحة: il faut attendre sur le trottoir avant de traverser. يجب الانتظار على الرصيف قبل العبور. السلوك الرابع: un enfant traverse entre deux voitures. طفل يعبر بين سيارتين. والنصيحة: il ne faut pas traverser la route entre deux voitures stationnées. لا يجب عبور الشارع بين سيارتين متوقفتين. السلوك الخامس: un enfant traverse derrière un camion. طفلة تعبر الشارع وراء شاحنة. والنصيحة: il faut traverser à un endroit dégagé afin de bien voir et d'être bien vu des deux côtés. يجب العبور في مكان مكشوف من أجل أن ترى جيدا وتكون مرئيا من الجانبين. السلوك السادس: un enfant traverse en courant pour rejoindre ses amis. طفل يعبر وهو يجري للالتحاق بأصدقائه. والنصيحة: ne jamais courir pour traverser. لا يجب الجري خلال عبور الشارع. السلوك السابع: deux enfants jouent au ballon sur le trottoir. طفلان يلعبان الكرة على الرصيف. والنصيحة: jouer au ballon sur un trottoir est très dangereux. اللعب بالكرة على الرصيف هو خطير جدا. والسلوك الثامن: un enfant descend du mauvais côté. طفلة تنزل من السيارة من جانب الطريق. والنصيحة: il faut descendre des côtés du trottoir. يجب النزول من جانب الرصيف.